مرحبا صد مرحبا أي مركز فيز القرآن، مرحبا صد مرحبا أي باني فيز القرآن، مرحبا صد مرحبا أي مركز فيز القرآن، مرحبا صد مرحبا أي باني فيز القرآن، مرحبا صد مرحبا أي مركز فيز القرآن، مرحبا صد مرحبا أي باني فيز القرآن، مرحبا جلزار قرآن، مرحبا صد مرحبا تهفي أهلا وسهلا، مرحبا صد مرحبا مركزا مزار قرآن، مرحبا صد مرحبا تهفي أهلا وسهلا، مرحبا صد مرحبا شاد باشو خوشه أي سرزمي فيز القرآن، تون عالم كوسنا يا لحن آواز قرآن، گونج رہی ہے لہجے قرآن سے ہر وادیا، ہر قلب میں شوق قرآن کا عجب حل رونما، تو نے ترتیل قرآن کا کیا عجب چرچا کیا، تو نے ترتیل قرآن کا کیا عجب چرچا کیا، کیا عجب چرچا کیا، لائق تعظیم ہے تو قابل مدح و ثنا، قابل مدح و ثنا، مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن، مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن، تو درس تدریس میں کیا شہر آفاق ہے، انتظام و تربیت میں سب سے تو سباق ہے، تو درس تدریس میں کیا شہر آفاق ہے، انتظام و تربیت میں سب سے تو سباق ہے، قوت علم و عمل میں فائق اقران ہے، سطوت زور لیاقت پر سبھی حیران ہے، آخری شب میں تہجد سے چمکتی ہے صحن، دن میں پھر قول الرسول کی بو مہکتی ہے چمن، طالبوں پر سب معلم دائمی نگران ہے، طالبوں پر سب معلم دائمی نگران ہے، دائمی نگران ہے، جن کی پر محنت سے بنتی بے نظیر فرسان ہے، بے نظیر فرسان ہے، مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن، مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن، مرتضی حسن فیضی بانی گلزار ہے، شعبہ تحفیظ عبداللہ سے انوار ہے، مرتضی حسن فیضی بانی گلزار ہے، شعبہ تحفیظ عبداللہ سے انوار ہے، یہ فیضا فیض رحمہ کی تمنا کا کمل، خدمت قرآن جن کی بے نظیر و بے مثل، مرکز رشد و ہدا ہو منبع ابرار ہو، اس کی حاجت کی روا معبود کا دربار ہو، آخری
آخری التجا ہے یوسف ناکار کا، آخری التجا ہے یوسف ناکار کا، تیری رحمت جامعہ پہ دائمی ہوں اے خدا، دائمی ہوں اے خدا. مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن، مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن، مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن، مرحبا صد مرحبا اے مرکز فیض القرآن، مرحبا صد مرحبا اے بانی فیض القرآن.